ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو پروگرام ڳالھ مہاڑ۔ تے اڄ ساݙے نال جیڑھی شخصیت موجود ہن، ڄام پور دی ہر دل عزیز شخصیت، نوجواناں دی پسندیدہ شخصیت ہن اور انہاں کوں پاکستان، پنجاب تے پورا پاکستان ڄاݨدے۔ ساݙے نال موجود ہن سبطین سرور ارائیں صاحب، اے پی پی 200 93، 293۔ پی پی 293 توں اے ایم پی اے دا الیکشن وی لڑ چکے ہن، ٹکٹ ہولڈر ہن پاکستان پیپلز پارٹی دے۔ ایندے علاوہ جنرل کونسلر وی ہن، کونسلر وی ہن۔ تے انہاں نال ڳالھ مہاڑ کریندوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ بالکل ٹھیک میڈم، تساں ٹھیک ہو؟ جی، اللہ دا شکر۔ بڑی مہربانی، تساں ساکوں اڄ اپݨے پروگرام وچ سݙے۔ ویسے ساری جیڑھی، خاص طور میری جیڑھی سیاست ہے، جی۔ اے سارے خاندان دے وچ جیڑھا ہے نا، خاندانی ورثے وچ ملی ہے۔ ٹھیک ہے۔ میرے نانا اتھاں وائس چیئرمین رہ ڳئے ہن۔ اچھا، ٻئے وی ساری فیملی دے ممبران جیڑھے ہن نا، اتھاں ناظم، کونسلر، ہر ویلے پی ڈی سسٹم دے وچ شامل رہ ڳئے ہن۔ تے اے کوئی نویں ڳالھ کائنا ہئی میری فیملی واسطے۔ بہرحال میری فیملی، دوستیں میکوں آکھے کہ تساں الیکشن لڑو۔ تے جنرل کونسلر دا میں الیکشن لڑیاں۔ تے میری فیملی تے دوستیں، احبابیں، خاص طور میرے ووٹرز یا سپورٹرز جیڑھا ہے، انہیں دی مرہون منت اساں اتھاں جیڑھا ہے اقتدار دے جیڑھے لوگ ہن، جیڑھے اقتدار اچ ہن، انہیں کوں اساں شکست فاش ݙتی ہے۔ تے تساں جیڑھی ہݨ تساں ٹکٹ گھن تے آئے ہو تے الیکشن لڑے وے، تجربہ تہاکوں کیویں رہے؟ ہاں، اے ساݙے واسطے نواں ہک تجربہ ہا۔ پہلے جیڑھا ہے نا، اساں پی ڈی سسٹم وچ ہر ویلے آپ انوالو ہوندے ہاسے، تے جیڑھے جنرل الیکشن ہن، کہیں وی ایم پی اے دے ہوون یا ایم این اے دے ہوون، اساں کہیں ٻئے دوست واسطے، پارٹی ٹکٹ ہولڈر واسطے کمپین کریندے ہاسے۔ اے پہلی دفعہ تھئے کہ اساں کوں براہ راست اپݨی کمپین کرݨی پئے ڳئی ہے۔ ٻئے دی کمپین کرݨ وچ تے اپݨی کمپین کرݨ دے وچ فرق ہے۔ لیکن میں اتھوں دے علاقے دا شکر گزار ہاں، ہمیشہ اتھاں جاگیرداریں دے خلاف آواز بلند تھئی ہے، لیکن او ٻی ڳالھ ہے کہ حالی تک اوندا رزلٹ نہیں نکلدا پیا۔ لیکن ساکوں امید ہے کہ اے آواز بلند تھیسی، ہک نسل ݙیکھسی کہ اتھوں دے جیڑھے جاگیردار ہن یا سرمایہ دار ہن، ساݙے انہیں دی جاگیر نال یا سرمایہ نال تے جھیڑا کائنی، ساݙا انہیں دے کم دے نال کہ انہیں ایں علاقے واسطے ہمیشہ ووٹ گھدے نے، لیکن ووٹ دا سودا کیتے نے، ایں علاقے دی ترقی نہیں کیتی۔ اساں ہیں بنیاد تے انہیں دے خلاف الیکشن لڑدے پیوں۔ الیکشن لڑسوں وی سہی آئندہ، یا آوݨ والی نسل کوں پیغام ݙتے سے کہ تساں مڈل کلاس کیا، چھوٹی کلاس we لڑ سڳدی ہے، اگر ووٹ ݙے سڳدی ہے تو ووٹ گھنݨ دا حق ہی رکھیندی ہے۔ اے ہے کہ میرا جیڑھا اپݨا خیال ہے، لوگ ووٹ ݙیوݨ واسطے نکلدے، لوگ انہیں دے خلاف بغاوت ہی بلند کریندے، لیکن ساݙے ملک اچ المیہ اے ہے کہ جیڑھے الیکشن ہن، انہیں دے رزلٹ کہیں ٻی جاہ تے بݨدے۔ اگر صحیح معنی الیکشن کیتا ونڄے، حتیٰ کہ تساں ݙیکھو کہ میں ہݨ الیکشن لڑیاں، حالیہ الیکشن، ہیندے وچ ساݙے پولنگ ایجنٹس کوں پولنگ اسٹیشن دے ٻاہر ٻلہایا ڳئے۔ حتیٰ کہ قانون ہے کہ پولنگ ایجنٹس اتھاں ہی ٻاہسن۔ پولنگ ایجنٹس کوں پہلے اتھاں ٻاہر ٻلہایا ڳئے، گݨتی دے دوران پولنگ ایجنٹس کوں کئی جاہ تے کڈھ ݙتا ڳئے۔ اچھا، کئی جاہ تے او ٻیٹھن تے فارم 45 جیڑھا ہے، او نہیں ݙتا ڳیا۔ ہیندا مقصد ہے کہ کجھ عزائم ہن جیڑھے تساں کرݨ چاہندے ہو الیکشن دے۔ تساں اے ݙیکھو نا کہ اساں ہک ڳالھ سمجھدوں، جمہوری روایت دے اساں پابند ہوں، پاکستان پیپلز پارٹی ہمیشہ کہ جمہوریت کوں فروغ ݙتا ونڄے۔ اساں جمہوریت کوں فروغ ݙیوݨ واسطے ہوں ویلے وی اساں جیڑھا ہے نا، آوݨ والی نویں حکومت کوں اساں آکھے کہ جیڑھیاں تساں ڳالھیں کریندو، اساں تہاݙے نال ہوں، جیڑھی تساں تبدیلی دی ڳالھ کریندو، اساں نال ہوں۔ لیکن ہن نے پہلے 40 ݙیہاڑے دے وچ اے ثابت کیتے کہ او تبدیلی نہ ہئی، یا تحریک انصاف جیڑھا ہے، تحریک انتقام شروع تھی ڳئے۔ کہ او انصاف ݙیوݨ دی بجائے انتقام شروع تھی ڳئے، اپوزیشن دے اتے انہیں انتقام شروع کر ݙتا کہ حتیٰ کہ جناب آصف علی زرداری صاحب، تساں ݙیکھو کہ پاکستان دی تاریخ دے وچ سارے کنوں زیادہ میڈیا ٹرائل انہیں دا تھئے، حالی تک وی تھیندا پئے، جیندی اساں شدید مذمت کریندوں۔ انہیں 11 سال جیل بھگتئی ہے، ہک کیس we انہیں تے یاد نہیں تھی سڳیا۔ اصل وچ اپوزیشن کوں تھریٹ کر تے، کیونکہ انہیں کنے کم تے ہے کہ نا، کم کر نہیں سڳدے۔ جیڑھی ڳالھ کریندن، ہوندے اپوزٹ کم تھیندا پئے۔ انہیں آکھے کہ اساں شیخ رشید کوں چپڑاسی نہ لائے، سو منسٹر لینے۔ انہیں آکھے کہ پنجاب دے وݙا ڈاکو ہے پرویز الہی، ہوں کوں وݙی سیٹ تے سپیکر ٻلہا ݙتے نے۔ انہیں آکھے اساں I am F دی ونڄݨ دی بجائے خودکشی کریسوں۔ اڄ I am F دو ویندے پئن۔ اڄ مہنگائی دا طوفان ہے ہک، لوگ بجلی دا بل نہیں بھر سڳدے۔ تے اساں سمجھدوں کہ اپوزیشن لیڈر کوں جیڑھا ڈھکݨ ہے، اے ہک چنڳی روایت کائنی۔ تساں بے شک اوندے اتے جیڑھے الزام ثابت تھی ونڄے، اوندے تحقیقات کرو، الزام ثابت تھی ونڄے، تساں ڈھک ݙیو۔ لیکن خاص طور ضمنی الیکشن تھیندا پیا ہووے تے ہوں کنے 9 ݙیہاڑے پہلے تساں اپوزیشن کوں تھریٹ کر تے ٻدھ ݙیو، ایندا مقصد ہے تساں کوئی ٻی ہک ولا الیکشن دے وچ ریگنگ کرݨ ویندے پیو۔ تے اپوزیشن لیڈر دے نال اساں ہیں واسطے نال ہوں کہ او اپوزیشن ہن، او حکومت کوں ہر ویلے انہیں حکومت کوں ݙسݨے، جیڑھا صحیح رستہ ہے اوندے اتے ݙسݨے بھئی تساں صحیح ویندے پیو، جتھاں غلط ویندے پیو اوندے اتے ݙسݨے۔ ہنیں دے وچ قوت برداشت کائنی، حالی تک وی اے حکومت کنٹینر تے کھڑی ہے، نہ کہ قومی اسمبلی۔ میں اصل نوجوانیں دے خاص طور اپݨی دھرتی دے ناں جیڑھا ہے نا، اتھاں پیغام ݙیوݨ چاہنداں۔ جے توݨی آپ آواز بلند نہ کریسن، او توݨی ہر جیڑھا ٻاہر دا جاگیردار ہے، ہیں دھرتی دے اتے اوسی، او اپݨے کوڑ مریسی، غلط بیانی کریسی، ولا او ووٹ گھن تے انہیں دا سودا ونڄ کریسی۔ اڄ وی اتھوں دی نسل جاڳدی پئی ہے، ویسے ڄام پور جاڳدا ہویا شہر ہے، اڄ وی ڄام پور دے وچ بغاوت ہے ہر ویلے۔ اتھاں ہمیشہ اتھاں پولیٹیکل جماعتاں جیڑھیاں اقتدار وچ ہوندیاں ہن یا جیڑھے گودے خان ہوندے ہن، ہمیشہ ہردن، ڄام پور انہیں کوں ہرائے۔ امید ہے میکوں، امید ہے کہ جیڑھا ہے اتھوں دی دھرتی جیڑھا ہے نا، ہک ݙیہاڑے اپݨے دھرتی واس کوں نمائندہ بݨا تے اپݨی دھرتی واسطے حقوق منگسن۔ جی ناظرین، پروگرام ڳالھ مہاڑ سݨدے پئے وے اور سوہݨے سوہݨے ڳالھیں جیڑھے نا سلطان سرور رحیم دیاں سݨدے پئے وے۔ ایندے نال سب تے اجازت، انشاءاللہ نویں پروگرام دے نال ول نویں مہمان دے نال حاضر تھیساں۔ اللہ حافظ۔